اے داݨے وغیرہ سٹے نے، اے کہ کٹھے تھی ڳئے۔ بدخاں، چکور، مرغیاں۔ مرغابی کائنا ݙٹھی ہوسی، بدخ دی شکل ہے، میں آپ ہی پہلی دفعہ ݙیہدا پیاں لائیو۔ وی آئی پی جگہ تہاکوں ݙکھاواں، انہیں دا روم، اے کمرہ۔ اے ہے ویور ریڈ بلڈ، اتنا ہک مطلب ہے، ݙیکھو کتنا صحت مند ماشاءاللہ۔ زبردست، 4.5 من۔ ہیلو ویورز، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویورز ٹھیک ہوسن۔ اساں ویندے پئے سے ہک وی آئی پی جگہ تے، انٹرسٹنگ جگہ ہے، تہاکوں ویڈیو ݙیکھ تے بہت مزہ آسی اور ویڈیو بہت کمال تھیوݨ والی جگہ ہے نا، جتھاں ڄلدے پئے سے جھوپڑیاں تے وی آئی پی تے کمال مزہ آسی ݙیکھ تے تیکوں۔ گھروں روانہ تھیوں، ݙسیندا نوی کݙے ویندے پیوں، رستے اچ پچھ پچھ تھک ذلیل تھی ویندے۔ بھائی ہݨ تاں ݙس ݙتم نا۔ ویڈیو کوں سکپ نہیں کرݨا ویور، ویڈیو کوں کمپلیٹ ݙیکھݨا، تہاکوں مزہ آسی انشاءاللہ۔ صحیح ٹائم آئے کھڑے سے نشان چوک تے، جیندا اڄ کل نواں ناں بݨ ڳیا چنو آباد۔ ساݙے لغاری صاحب چنو خان دے ناں توں اساں اے چوک کوں، جگہ کوں مشہور کریندے پئے سے چنو آباد۔ اساں ایں جگہ تے آئے کھڑے سے۔ اے پلی ہے نشان چوک اوں سائیڈ تے ہے، تاں اساں اس جگہ تے کھڑے سے، تاں اساں ایں سامݨے ونڄݨا ہے۔ جیپ دا ٹائر ہووے، او جیڑھے پاسے ٹائر ظفر راہندے، او پاسے دی خیر ہو۔ ہائے، حیاتی، حیاتی۔ ویور تاں اساں آ ڳئے سے اوں لوکیشن تے، جیڑھی لوکیشن میں تہاکوں اوں ٹائم ݙسیندا پیاں۔ بھائی انہیں دا مطلب ہے دوست ہن تے انہیں دا ٹھیا، انہیں کوں منت کیتی تھا کہ ساکوں ٹھیے تے گھن۔ تہاݙی کمال مہربانی جی، شکریہ ساکوں گھن آئے وے۔ تے ویوریں کوں سلام تے کرو چا۔ السلام علیکم آل ویورز۔ Thank you. اتھاں لئی پن وی آئی پی بور سسٹم، اے سولر تے لئی پن، لیکن فی الحال بند ہے کیونکہ پاݨی دی انہیں ضرورت کائنی، بارشیں دی وجہ کولوں سریں دے وچ آلریڈی پاݨی کھڑے۔ اے کتنا ہک کھلا ہے۔ میں او اینکوں سنگتی کوں منت کیتی ہے، میں کہ تھوڑا چلا چا، چلو میں اپݨے ویوریں کوں شغل ݙکھا گھناں۔ اے سولر پلیٹ نے ایڈجسٹ تھئی پئی، موٹر بند تھئی پئی نا، کیونکہ شاپر واپر لڳے پن۔ اے تھوڑا بارشیں دی وجہ کولوں کیتی پن، اپݨا پاݨی کھڑے نا سریں دے اندر۔ ہو ڳیا سٹارٹ۔ چل ڳئی ویور، بور چلا ݙتے تھے اساں، کہ اساں اپݨے ویوریں کوں شغل ݙکھاؤں۔ ہائے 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 ہائے، کمال جی، زبردست۔ اے سامݨے تے بڑے موٹر لڳی پئی ہے، سولر والی موٹر ہے، اے سولر تے چلیا پئے وے۔ زبردست، زبردست، 4.5 من۔ زبردست ویور، جنگل منگل لڳا پیا ہے۔ سارے دوست ہن، چھوٹے جیہا مطلب ہے گریڑا وغیرہ بݨے پن سائیڈ، کیونکہ ساݙے دیہاتی ماحول ہے نا، جنگل دے اندر سسٹم بݨیا پیا ہے، کیونکہ انہاں دی آبادی ہے نا اتھاں، زمیندارہ ماحول ہے، تاں اتھاں تہاکوں میں سارا سسٹم ݙکھیناں۔ ݙیکھو، اے ڈاگز وغیرہ رکھی پن اتھاں، شکاری ڈاگز، اور اوندے بعد اے چھوٹیاں چھوٹیاں مرغیاں، اور وی آئی پی جگہ تہاکوں ݙکھاواں، انہاں دا روم، اے کمرہ۔ اے وار میں اوں اپݨا روم دے اندر آ ڳیا، جیڑھا اے سسٹم بݨیا پیا نا، اتھاں رہائش وغیرہ، اتھاں ستے پئے رہندن۔ ݙیکھو کتنا ہک ترتیب نال ایڈجسٹ تھیا ہویا ہے۔ چھت ہے وے، اے سامݨے تے بݨے، چھت بݨی ہوئی ہے۔ چھوٹی چھوٹی کیوٹ مرغیاں وغیرہ ودن، مرغیاں دے ٻچے۔ اے وار اے ہݨ ݙیکھو، ایں سائیڈ تے تہاکوں میں ݙکھاواں اے روم کوں۔ زبردست کیوٹ کیوٹ بطخاں وی ودن اتھاں، کاوڑیاں کھڑن، مطلب ساکوں ݙیکھ تے پٹݨ دی خاطر۔ اے داݨے وغیرہ سٹے نے، اے کہ کٹھے تھی ڳئے۔ بطخاں، چکور، مرغیاں، مرغے، اے چھوٹے چھوٹے بطخاں، اے چھوٹی بطخ ہی ودی ہے وے۔ واہ واہ واہ، ہیں؟ مرغابی؟ اچھا اچھا، میں ویور بطخ سمجھی ٻیٹھا، لیکن مرغابی ہے۔ ماحول بݨی پئے۔ زبردست۔ تساں مرغابی کائنا ݙٹھی ہوسی، بطخ دی شکل ہے، میں آپ ہی پہلی دفعہ ݙیہدا پیاں لائیو۔ اے سامݨے جیڑھی ودی ہے نا، اے مرغابی ہے وے۔ ہݨ ݙیکھو سائیڈ تے کھڑ تے میں تہاکوں اے پورا گریڑا، اے جیڑھی گھر بݨیا ہویا ہے، گوپا، اے میں تہاکوں ہݨ سائیڈ تے کھڑ تے ݙکھیندا پیاں بڑی کلیئرنس نال۔ سارے شوق، مرغیاں وغیرہ سارے اتھے ودن، اچی جگہ تے بݨیا ہویا ہے۔ ویور، اے جنگل ہے جدھاروں، اے سائیڈ تے سارا جنگل ہے۔ اتھاں کر آبادی رادی پن، چاول دی کاشت کیتی پن، مطلب زمیندارہ رقبہ ہے نا اتھاں کر۔ جنگل دے اندر منگل لئی پن۔ تے وغیرہ ݙیکھو لئی پن، اے انار دے پودن وے۔ اے پیو چھوٹے چھوٹے انار خوب پکے کھڑن۔ اے سارا امبیں دا باغ لئی کھڑن۔ تلے چاول کاشت تھیا پئے، امبیں دا باغ تیار تھیندا پئے نال نال، تے آبادی وی گھندے کھڑن۔ اے وی پودے رہی کھڑن، اے ݙیہدے پیو سامݨے۔ ہر یعنی کہ پھل دا پودا لڳا کھڑے۔ اچھا، ویور تساں بازاریں دے وچ، شہر دے وچ یا کہیں دیہات دے وچ تساں ریڈ بلڈ ݙٹھا ہوسی نا؟ اے میں تہاکوں لائیو ریڈ بلڈ ݙکھاواں، میں آپ پہلی دفعہ ݙیہدا پیاں۔ ماشاءاللہ صحت مند، تندرست۔ اے ہے وے ویور ریڈ بلڈ، اتنا ہک مطلب ہے، ݙیکھو کتنا صحت مند ماشاءاللہ۔ اے ݙیہدے پیو، اے کافی سارا لݙیا پئے، او سامݨے او ݙیہدے پیو، او سامݨے کھڑن پئے۔ اور اے ݙیکھو، اے تقریباً کوئی پنج ست اتھاں کٹھے کھڑن، کتنا مطلب موٹے موٹے ہن۔ یقین کرو، میں آپ ہی پہلی دفعہ ݙیہدا پیاں۔ اے ویور، اے خرماݨی دا پودا ہے وے۔ دوستو، جنہاں گریڑا وغیرہ تے سسٹم ہے، تاں اے پودے وغیرہ راہی کھڑے، سو تے کیا کیا رادھی کھڑے وے؟ سئیں، جہان دے جیرھے پودے وی ہن، سارے دے سارے ہن، آلو بخارا، خرماݨی، انار۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ انار، اچھا۔ ریڈ بلڈ۔ صحیح، صحیح، صحیح۔ بدام۔ مطلب جیڑھے پودے تساں ݙیسے نا، اے اتھاں کامیاب ہن، پھل شل وی چیندن؟ او بالکل چاتے نئیں۔ اچھا۔ جی ہاں جی، آلو بخارا۔ اے مطلب اے جتنا باغیچہ رادھی کھڑے وے، ہنے وچ یکے ہی چیز دے پھل پودن؟ اے ہے، اے ہے۔ اچھا۔ واہ جی واہ۔ اے اور سامݨے ݙیہدے پئے ہو سارا باغ لڳا کھڑے، ایندے مختلف قسم دے یعنی کہ پودے لڳے کھڑن، بدام، آلو بخارے۔ اے ویور سارا سنگتی دوست رادھی تے کھڑے، لیکن او آہدے میکوں ایں ٹائم انہاں ناں نہیں آندا، پتہ نہیں کیا چیز ہے۔ تساں پھل ݙیہدے پئے ہوسو، تساں پھل ݙیکھ تے تہاکوں اندازہ تھی ویسی اے کیا چیز ہے۔ اے ݙیہدے پئے ہو چھوٹے چھوٹے اے پھل چاتی پئے۔ اے پتہ نہیں ہے کیا چیز، نویں ورائٹی ہے۔ اے آلو بخارا، اے بدام دا درخت ہے، مطلب ہے۔ او چیری وغیرہ، اے امرود وچ وی ہن۔ پر اے جیڑھا اے پودا ݙیہدے پئے ہو نا، اے چیری، اے زیادہ تر پہاڑی علاقے چ ہوندی ہے، لیکن اساں اتھاں کے دیہات رادھی کھڑوں، کامیاب ہے ول وی، او آہدن کہ پھل چا چکی ہے آلریڈی۔ جی ویور، تاں تساں ݙٹھے ہوسی اے باغات دے وچ، یعنی کہ ہر قسمی ورائٹی رہائی پن اتھاں کر، ہر قسم دا پودا رادھی پن، آلو بخارا، بدام، خرماݨی، مطلب اے جیڑھے تہاکوں ݙس چکا آلریڈی، اے سارے مطلب اتھاں کر دستیاب ہن، رادھی کھڑن، حالی ہن پودے چھوٹے چھوٹے، پھل چیندے تے پن، کجھ دے پھل یعنی کہ کھا چکے ہن۔ اے ویور اے مالٹے، مالٹے وے، اے مالٹے دا پودا ہے، ݙیکھو مالٹے چاتی پن کافی سارے، حالانکہ پودا چھوٹا ہے، کافی سارا پھل چاتی پئے۔ مٹھڑے دا پودا ہے وے، ایندے پہ پھل شل وی چاتی پئے کافی سارا، لݙیا پئے پھل نال۔ ٻوٹی ہے اے مٹھڑے دی، ایندے ݙیکھو کافی سارا پھل ہے۔ پودے چھوٹے چھوٹے ہن لیکن پھل زیادہ ہے۔ اے ہک نواں پھل ہے، اے پتہ نہیں کوئی فروٹ ہے، کیا چیز ہے، کوئی تروڑیندے پئے سے، اساں ویلے کوئی کٹ تے تہاکوں چیک کرویندوں۔ ݙکھائے۔ اے ݙیکھو کتنا مطلب صحت مند ہے، موٹا ہے۔ ساݙا بھائی ماشاءاللہ شوقین ہے، ہر قسم دے پودے وغیرہ رادھی کھڑے اتھاں۔ بور چلا تے ڳئے سے، ݙیکھو پاݨی جمع تھی ڳئے نا، اوݙے ݙوجھی سائیڈ تے نکلدا وی پئے، زمین ویندا پئے۔ پاݨی ویور اوں پاسے آ تے اتھوں تلوں ڈھاندا پئے۔ اے پئے اے ایں جگہ توں۔ ول سدھا ای کسی دے اندر ویندا پئے، سدھا زمین ہے۔ اے ول جیڑھا او تاں پھل اساں پٹ تے ایسے ریڈ بلڈ، ریڈ بلڈ۔ ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ کافی صحت مند ہے اور شاید پکا وی کھڑے، مٹھا وی ہوسی۔ اڄاں دیر ہے، بلکہ آہدن اڄاں دیر ہے۔ اچھا۔ ہاں ہاں۔ یعنی کہ حالی دیر ہے پھل کوں۔ اتھاں دوست میرے کولے پچھے سی، توں جو ویڈیو بݨیندا ودیں، کیڑھی شے واسطے بݨیندا؟ میں آکھیا یوٹیوب واسطے۔ بھلا پچھݨ پئے ڳئے بھئی توں اپݨے یوٹیوب دا ناں ݙسا، میں آکھیا طاہر ظفر 092، سرچ کیتے سی، ہݨ ویڈیو ݙیہدا ٻیٹھے تہاکوں ݙکھاواں۔ اے میری ہیڈ والی ویڈیو چلی ٻیٹھے۔ واہ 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 واہ، کیا ہی بات ہے۔ سوتر کوں چیک کر، کٹ ہے سوتر، ݙیکھاں مٹھا ہے یا کائنا۔ لیکن ہے زبردست۔ جیڑھا دوست ویڈیو نہ چلی ٻیٹھا، اے میرا کلاس فیلو ہے اٹھویں دا۔ اساں ستویں اٹھویں کٹھے پڑھدے رہ ڳئے۔ ویور میکوں تے اینجھا ماحول زبردست لڳدے، کیونکہ اے ہک سائیڈ دے اتے پاݨی دے مطلب اے بور چلیا پئے، دھاوݨ دی جگہ، ول ہر قسم دا پودا، سیف جگہ، کوئی شور شرابہ نہیں، کوئی پریشانی کائنی۔ میکوں اینجھے جگہ ٻہوں پسند ہن۔ تہاکوں پسند ہن کائنا ویور، کمنٹس لازمی ݙسیسو کہ اے جگہ کیویں لڳی ہے۔ سوتر زبردست جگہ ہے، دور دور تک کوئی گھر کائنی، جنگل دے وچ درمیان وچ اتنا اعلیٰ جگہ بݨی پئے نے، ماشاءاللہ۔ زبردست ہے، یقین من کیویں ماحول زبردست ہے۔ پیاری جگہ بݨی۔ بور the set up کیتی کھڑے نا، اے انہیں پلیٹیں دے اتے چلائی کھڑے، اے سامݨے جیڑھیاں پئین تھیاں۔ اے سامݨے بور تار ویندی پئی، بور چلدا پئے۔ حیاتی ہوئی، حیاتی۔ وسے پئی انشاءاللہ۔ جی ویور تاں اساں اتھوں آ ڳئے سے واپس، جیڑھا بھائی ساکوں گھن تے ڳیا ہوں گریڑی تے اساں کوں ݙیندے پئے اجازت، کیونکہ سکول ٹیچر ہے، سکول پڑھیندے۔ مہربانی سئیں، شکریہ، thank you. ملدے ہیں انشاءاللہ ول نیکسٹ۔ کیڑھی نسل دی ٹونی ہے؟ پٹ نہیں نے۔ ماشاءاللہ بݨی ماحول کھڑے ہیں۔ اوݙوں پروں گھر، ایݙوں ڈیرہ تے چھاں شاں تے بڑی ٹھڈی ہوا ہے۔ اساں اوں جیڑھے جھوپڑیاں والی جگہ توں ݙکھایا سے، اتھوں کے رات اساں اتھاں دوست دی جا تے آ ڳئے سے۔ اے اکرم بھائی، اے وی ساݙا کلاس فیلو ہے، لیکن او آہدے میں ویڈیو ہی نہیں آندا۔ چلو میں کہ ٹھیک ہے، نہ آوا، اوکوں ویڈیو نہیں سی آندا فی الحال۔ تاں اے جگہ شگہ اتھاں بݨی کھڑے، اے زبردست چھاں شاں ݙیکھو ماشاءاللہ، سوتر مزے لئی پئے چھاں تے۔ بدل وی بݨیے ودن، تہاکوں موسم دی اپڈیٹ ݙیوں تاں بدلیں دی آواز وی ہے، یعنی کہ جیڑھے اساں سرائیکی جاتوں جھڑ گجکدا ودا ہے، بدل ہن ݙیکھو۔ جی ویور تاں اساں واپس آ ڳئے تو جلدی جلدی، کیونکہ موسم فل ٹائم خراب تھی ڳیا۔ تہاکوں بدل ݙکھاؤں۔ اے ݙیہدے پئے وے، اے فل ٹائم بلیک بلیک بدل تھی ڳئن، بارش ایویں محسوس تھیندے کہ ہݨے آوݨ والی ہے۔ اساں ہیں وجہ واسطے جلدی والا نکلے سے، گھر آ ڳئے سے۔ کیونکہ او رستہ ہا کچا، اگر بارش آ ونڄے تاں اساں ول پھس ونڄوں ہا، اساں واپس نہ آ سڳوں ہا، کیونکہ سارا کیچڑ ہے نا، رستہ کچا ہے، ایں وجہ واسطے ول واپس آوݨ دی کیتی سے کہ اساں جلدی گھر پہنچوں۔ بارش دا کوئی پتہ نہیں کہ موسم ٻہوں خراب تھی ڳئے۔ توں کپڑے بچا ڳئی، میرے کپڑے تے پُس ڳئے ہن۔ بابا، میں تے غریب بندہ، میں تے لک ڳیا۔ بارش ݙٹھی آ وی بݨ ڳئی ہے، کالے بدل ہن، میں کہ رل ویسوں۔ توں بابا سردار ہیں، توں پچھیں ودا۔ بس کر، بس کر، کیا انجوائے کیتے وی، میرے کپڑے پُس ڳئے ہن ویور۔ بارش آئی ہے، میں انجوائے کرݨ پئے ڳیا، میں کہ میں دھنداں، اے بھائی تے کو انہیں میرے ڈیرے پئے ڳئے۔ کپڑے اپݨے بچا ڳئے تے میرے کپڑے پُس ڳئے، میں کپڑے ولا ٻئے چینج کیتے۔ جیڑھے چھوٹا نالا ہے نا، اساں جیڑھے چھوٹے چھوٹے ہوندے ہاسے، سکول پڑھدے ہاسے، تریجھی چوتھی، اساں اتھے ہی دھندے ہاسے، سارا بچپن ہی چھوٹے نالے تے گزرے۔ ٹھیک ہے، مطلب سارے لڑکے کٹھے تھی تے ہی جگہ تے دھندے، چھوٹا جیہا نالا ہے۔ جی ویور، تاں امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب لازمی کریسو۔ کیا کریسو؟ سبسکرائب۔ کہیں کہیں ویلے نام میں گوا ویندے، نہ پٹوایا کر سوتر۔ یار، اے ہݨ کی ڳالھ ہے؟ توں سدھا سدھا آکھ نا، سدھا آکھ، سدھا سدھا آکھ۔ میں سدھا آہدا سبسکرائب۔ سبسکرائب آکھ۔ تے آ ویندے کہیں کہیں ویلے، توں ہی چسا نہ۔ ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے ول ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔